يېقىندا ئىنستاگرام، تىك توك قاتارلىق ئىجتىمائىي تاراتقۇلاردا ئۈچ نەپەر ئۇيغۇر قىزنىڭ «بىز ئۇيغۇر، ئەلۋەتتە» دېگەن تېمىدىكى قىسقا ۋىدېئوسى ناھايىتى تېز تارقالدى. ئىجتىمائىي تاراتقۇ ئىشلىتىدىغان مۇھاجىرەتتىكى نۇرغۇنلىغان ئۇيغۇرلار بۇ ۋىدېئونى ئۆزئارا ھەمبەھىرلىشىپ، ئۇنىڭ ئۇيغۇرلارنىڭ نۆۋەتتىكى رېئال ۋەزىيىتىنى ئىجتىمائىي تاراتقۇلاردىكى ئېقىمغا ماسلاشتۇرۇپ، ناھايىتى ئۈنۈملۈك ھالدا ئاڭلاتقانلىقىنى بىلدۈرۈشكەن. مەزكۇر ۋىدېئونى گېرمانىيەدە تۇغۇلۇپ چوڭ بولغان ئۇيغۇر ياشلاردىن 20 ياشلىق ئەسما مەمتىمىن، 21 ياشلىق ئامىنە تۇرسۇن ۋە 18 ياشلىق مۇقەددەس مەمەت قاتارلىق ئۈچ نەپەر قىز ئىشلەپ، 20-يانۋار ئىجتىمائىي تاراتقۇلاردا تارقاتقان. ئۇلارنىڭ دېيىشىچە، بىرىنچى كۈنىلا ۋىدېئونىڭ كۆرۈلۈش قېتىم سانى 3 مىليوندىن ئاشقان بولۇپ، ۋىدېئو ھازىرغىچە جەمئىي 7 مىليون 613 مىڭ قېتىمدىن ئارتۇق كۆرۈلگەن. ۋاشىنگتون شەھىرىدىكى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى 1-فېۋرالدا ئېلان قىلغان «قۇرئان ئۆگەنگەنلىكى 20 يىللىق قاماق، ئۇيغۇر ئاياللىرى ۋە دىنىي زىيانكەشلىك» تېمىسىدىكى دوكلات ئۇيغۇر دىيارىدىكى دىنىي زۇلۇمنىڭ تاشقى دۇنياغا ئانچە مەلۇم بولۇپ كەتمىگەن يەنە بىر يۈزىنى نامايان قىلىپ بەردى. بۇ دوكلاتتا ئۇيغۇر دىيارىدىكى دىنىي ئېتىقاد ساھەسىدە كەڭ كۆلەمدە ئىجرا قىلىنىۋاتقان تۈرلۈك زۇلۇملار، باستۇرۇش ۋە تەقىبلەشلەر سىستېمىلىق بايان قىلىنغان. شۇنىڭ بىلەن بىرگە، ئۇيغۇر بۈۋىلەر ۋە باشقا ساھەدىكى ئاياللارنىڭ دىنىي پائالىيەت ۋە دىنىي كىملىك سەۋەبىدىن جىنايى ئىشلار بويىچە جازاغا تارتىلىشى ھۆججەتلىك ئىسپاتلار ئاساسىدا بايان قىلىنغان. 2017-يىلى 70 ياشلىق پاتىخان ئىمىن 6 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغان. ئۇنىڭ جىنايىتى 1967-يىلى 4-ئايدىن 5-ئايغىچە بولغان ئارىلىقتا قۇرئان ئوقۇش، 2005-يىلدىن 2014-يىلغىچە بولغان ئارىلىقتا مۇتەئەسسىپ دىنىي كىيىملەرنى كىيىش ۋە ئۆيىدە ئېلېكترونلۇق قۇرئان ئوقۇغۇچىنى ساقلاشنى ئۆز ئىچىگە ئالغان. ئامېرىكا پايتەختى ۋاشىنگتون شەھىرىدە ئۆتكۈزۈلگەن 2024-يىللىق خەلقئارا دىنىي ئەركىنلىك ئالىي كېڭىشى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى كۆپ خىل مەدەنىيەت، دىنىي ئېتىقاد ۋە ئوخشىمىغان سىياسىي پارتىيەلەرنى بىر يەرگە جەم قىلغان زور كۆلەملىك خەلقئارالىق يىغىن بولدى. يىغىنغا قاتناشقان ئامېرىكا جۇمھۇرىيەتچى ئاۋام پالاتا ئەزاسى كرىس سمىس ئامېرىكىدا ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىنىڭ ئالدىنى ئېلىش قانۇنىنى ئىجرا قىلىش ئەھۋالى ۋە بۇنىڭدىكى مەسئۇلىيەت قاتارلىق مەسىلىلەر ھەققىدە سۆزلىگەن. ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتىنىڭ رەئىسى رۇشەن ئابباس سۆزىدە ئۇيغۇرلار نۆۋەتتە دۇچ كېلىۋاتقان ھادىسىنىڭ يالغۇزلا دىنىي ئېتىقاد ئەركىنلىكىنى بوغۇش ئەمەسلىكى، ئەكسىچە سىفىرلىق نازارەتنىڭ پۈتكۈل ئۇيغۇر دىيارىدا ئومۇملىشىپ بولغانلىقى، ئەمدىلىكتە ئۇيغۇرلار دۇچ كەلگەن بۇ قىسمەتنىڭ دۇنياغا يېيىلىۋاتقانلىقى ھەققىدە توختىلىپ ئۆتكەن. 2-فېۋرال كەچتە بىشكەكتىكى ئوت ئېلېكتر ئىستانسىسىدا زور ھادىسە يۈز بەرگەن بولۇپ، دۆلەتنىڭ ئېنېرگىيە مىنىستىرلىكى ئىسسىتىش ۋە ئىسسىق سۇ بىلەن تەمىنلەشنىڭ چەكلىمىگە دۇچ كەلگەنلىكىنى ئېلان قىلدى. قىرغىزىستان تاراتقۇلىرىدىكى خەۋەرلەرگە قارىغاندا، ۋەقەنىڭ بىرىنچى سەۋەبى پار قازاننىڭ پارتلىشى ئىكەن. دۆلەتنىڭ جىددىي ئىشلار مىنىستىرلىقىنىڭ باشلىقى بوبىك ئەزىكىيېۋ ۋەقەنىڭ ئاقىۋىتىنى تۈگىتىش ئۈچۈن 5 كۈندىن 7 كۈنگىچە ۋاقىت كېتىدىغانلىقىنى ئېيتتى. ئۇ يەنە ھادىسىدە قەستەنلىك بولۇش ئېھتىمالى بارلىقىنى ئېيتتى. خىتاي ۋە خوڭكوڭدىكى پاي بازىرىدا كۆرۈنەرلىك تۆۋەنلەش كۆرۈلۈپ، يېقىنقى يىللاردىكى ئەڭ تۆۋەن سەۋىيەگە يەتكەن. مەبلەغ سالغۇچىلار ۋە بازار ئىستراتېگىيەچىلىرى ئېشىش سۈرئىتىنىڭ ئاستىلىشى ۋە ئۆي مۈلۈك ساھەسىدىكى مەسىلىلەرنىڭ زەربىسىگە ئۇچرىغان خىتاي ئىقتىسادىنىڭ مۇقىملىقىغا بولغان ئەندىشىسىنى بىلدۈردى. ۋىلمىڭتون ھاۋالە مەبلەغ سېلىش مەسلىھەتچىلىرىنىڭ باش مەبلەغ سېلىش مەسئۇلى تونى روت مەبلەغ سېلىش ئىستراتېگىيىسىدە خىتاينىڭ ئورنىغا يېڭىدىن گۈللىنىۋاتقان بازارلارنى تاللاش مايىللىقى بولغانلىقىنى بىلدۈردى. خىتايدا ئىككى بالىسىنى تۇرالغۇسىنىڭ دېرىزىسىدىن تاشلاپ ئۆلتۈرگەن بىر ئەر ۋە ئاشنىسىغا بېرىلگەن ئۆلۈم جازاسى ئىجرا قىلىنغان. خەۋەر قىلىنىشىچە، بالىلارنىڭ دادىسى جاڭ بو ۋە ئۇنىڭ ئاشنىسى يى چىڭچىن جاڭنىڭ بۇرۇنقى ئايالىدىن بولغان ئىككى بالىسىنى ئۆلتۈرگەن دەپ ئەيىبلەنگەن. ئىگىلىنىشىچە، جاڭ فامىلىلىك يى چىڭچىن بىلەن تونۇشقاندىن باشلاپ ئايالى بىلەن ئاجرىشىپ بالىلىرىنى ئۆلتۈرۈشنى پىلانلىغان.